ठीक है ना, कोई मसला। आदम से लेकर अभी तक जो हक़ के साथ दुनिया से चले गए हैं वो तमाम मरहुमीन अम्बिया, शुहदा, औसिया, औलिया अपने अपने मरहुमीन के लिए, मोमिनीन के लावारिस जो मरहुमीन हैं उनके लिए, खुसूसन मोहसिन मिन्नत क़िबला शेख साहब के लिए एक दफ़ा सूरह हम 3 मरतबा तौहीद की तिलावत फरमाएं। बिस्मिल्लाह। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या अय्यतुहन नफ्सुल मुतमइन्नह या अय्यतुहन नफ्सुल मुतमइन्नह इरजिई इला रब्बिकी रादियतम मर्दिय्यह फदखुली फी इबादी वदखुली जन्नती। फदखुली फी इबादी वदखुली जन्नती। सदक़ल्लाहुल अलीयुल अज़ीम। अल्लाहुम्मा सल्ली व सल्लिम व ज़िद व बारिक अला रसूलिल्लाह व आलिहिल अत्हार अला हबीबिल्लाह व सहबिहिल अखियार। दुरूद भेजो मोहम्मद व आले मोहम्मद। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم روي عن جابر بن عبد الله الأنصاري عن فاطمة الزهراء عليها السلام بنت رسول الله صلى الله عليه وآله وسلم قال سمعت فاطمة أنها قالت دخل علي أبي رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا فاطمة فقلت عليك السلام قال إني أجد في بدني ضعفا فقلت له أعيذك بالله يا أبتاه من الضعف فقال يا فاطمة ائتيني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليماني فغطيته به وسرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه وكماله
فما كانت إلا ساعة وإذا بولد الحسن عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أماه، فقلت عليك السلام يا قرة عيني وثمرة فؤادي، فقال يا أماه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله صلى الله عليه وآله، فقلت نعم إن جدك تحت الكساء، فأقبل الحسن عليه السلام نحو الكساء وقال السلام عليك يا جداه يا رسول الله، أتأذن لي أن أدخل معك تحت الكساء؟ قال وعليك السلام يا ولدي ويا صاحب حوضي قد أذنت لك، فدخل الحسن معه تحت الكساء. اللهم صل على محمد وآله. فما كانت إلا ساعة وإذا بولد الحسين عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أمه، فقلت عليك السلام يا ولدي ويا قرة عيني وثمرة فؤادي، فقال لي يا أماه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله، فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء، فدنا الحسين عليه السلام نحو الكساء وقال السلام عليك يا جد، السلام عليك يا من اختاره الله، أتأذن لي أن أدخل معكما تحت الكساء؟ فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي قد أذنت لك، فدخل الحسين معهما تحت الكساء. اللهم محمد. فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب عليهما السلام وقال السلام عليك يا بنت رسول الله، فقلت عليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين، فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن عمي رسول الله صلى الله عليه وآله، فقلت نعم ها هو مع ولديك تحت الكساء، فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله، تأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال له عليك السلام يا أخي ويا وصي وخليفتي وصاحب لوائي قد أذنت لك، فدخل علي تحت الكساء. ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبتاه يا رسول الله، تأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال وعليك السلام يا بنتي ويا بضعتي قد أذنت لك، فدخلت تحت الكساء. اللهم صل على محمد وآله. فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ أبي رسول الله بطرفي الكساء وأومى بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وحامتي، لحمهم لحمي ودمهم دمي، يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم، أنا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم، إنهم مني وأنا منهم، فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم، وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. محمد. فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان سماواتي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مطحية ولا قمرا منيرا ولا شمسا مضية ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. فقال الأمين جبرائيل يا ربي ومن تحت الكساء؟ فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة، هم فاطمة وأبوها وبعلها وبنوها. اللهم صل
جبرائيل يا ربي أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا؟ فقال الله نعم قد أذنت لك. فأهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله. العلي الأعلى يقرأك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مطحية ولا قمرا منيرا ولا شمسا مضيا ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم، وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله صلى الله عليه وآله؟ فقال رسول الله صلى الله عليه وآله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك. فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. محمد وآله. فقال علي عليه السلام لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي صلى الله عليه وآله والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفر لهم إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام إذن والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة. فقال أبي رسول الله صلى الله عليه وآله وسلم ثانيا يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا وفيهم مهموم إلا وفرج الله هما. اللهم فرج همومنا يا الله ولا مغموم إلا وكشف الله غما. اللهم اكشف غمومنا يا الله ولا طالب حاجة إلا وقضى الله حاجته. اللهم اقضي حوائجنا وحوائج المؤمنين والمؤمنات يا الله. فقال علي عليه السلام إذا والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة. اللهم صل على मजलिस की कबूलियत के लिए बावाज़े बुलंद सलावत। मैं एक दफ़ा फिर नहायत अदब से मुल्तमिस हूँ तमाम मोमिनीन से जो इस वक्त पीछे तशरीफ़ फरमा हैं और फ़र्श अज़ा से बाहर तशरीफ़ फरमा हैं उनसे मुल्तमिस हूँ कि फ़र्श अज़ा में तशरीफ़ ले आइए क्योंकि मजलिस फ़र्श अज़ा का जो है वो बाकायदा आगाज़ हो चुका है। फ़र्श अज़ा बिछ चुका है। मजलिस तरहीम बराए बुलंदी दराजात आयतुल्लाह शेख मोहसिन अली नजफी साहब ये वो अज़ीम शख्सियत हैं जो कि मोहसिन मिल्लत हैं मुफस्सिरुल कुरान हैं। फ़र्श अज़ा पर दुआएं कबूल होती हैं और एक उस शख्सियत की बुलंदी दराजात की फ़र्श अज़ा जिन्होंने अपनी पूरी ज़िंदगी इल्म बांटा, ना जाने कितने ही लोगों को कितने ही बच्चों को इल्म के नूर से मनव्वर किया। हम दुआ करते हैं कि अल्लाह ताला उनके दराजात बुलंद फरमाएँ, उनको मोहम्मद व आले मोहम्मद के साथ महशूर फरमाएँ। एक बार बुलंद आवाज़ में जो है मोहम्मद व आले मोहम्मद पे दरूद भेजें, उसके बाद हम मजलिस का सिलसिला आगे बढ़ाते हैं आवाज़ से बुलंद सलावत। मैं नहायत अदब से मुल्तमिस हूँ जनाब इबाद ज़ैनी साहब से कि वो ज़ेब मेंबर हों और मोहम्मद वाले मोहम्मद की बारगाह में सलाम पेश करें। क़यामत से कबल एक बार फिर आवाज़ बुलंद सलावत। ये कलाम क़िबला व काबा आयतुल्लाह शेख मोहसिन नजफ़ी के हुक्म पर 45 साल पहले
جب انہوں نے 1400 سالہ جشن منایا تھا تو ہم نے میرٹ میں پڑھا تھا، اس کے صرف ایک بند پڑھوں گا، وہ آپ سب کے لیے ہے۔ اے حاملان علم و حق، اے وارثان مصطفیٰ، اے حاملان علم و حق، اے وارثان مصطفیٰ، ہر ایک دن عاشور ہے، ہر ایک زمین ہے کربلا، ہر ایک دن عاشور ہے، ہر ایک زمین ہے کربلا، حسین علم و آگہی کا بے بدل نصاب ہے، حسین دعوت عمل پیام انقلاب ہے، مگر حسین کی پکار تشنہ جواب ہے۔ اے حاملان علم و حق، اے وارثان مصطفیٰ، اے حاملان علم و حق، اے وارثان مصطفیٰ، اب ایک ہو کے چل پڑو سروں پہ باندھ کر کفن، کہ کاشغر سے نیل تک ہے آج اپنا رن، اے حاملان علم و حق، اے وارثان مصطفیٰ۔ جزاک اللہ، ماشاء اللہ، جزاک اللہ۔ سب سے پہلے تو میں تمام خانوادے جتنے مومنین تشریف فرما ہیں، تمام ملت تشیع اور محمد و آل محمد کی بارگاہ میں اظہار تعزیت پیش کرتا ہوں کہ یہ اتنا بڑا نقصان ہے ملت تشیع کے لیے، ایک اتنا بڑا خلا برپا ہو گیا ہے جو کبھی جو ہے وہ مکمل نہیں ہو سکتا۔ اللہ تعالیٰ جو ہے قبلہ کے درجات بلند فرمائے اور ہمیں اس صدمے کو کربلا کے صدقے سے برداشت کرنے کی توفیق عطا فرمائے۔ ہم یہی دعا کرتے ہیں کہ اللہ تعالیٰ خانوادے کو کربلا کے صدقے میں اس غم کو برداشت کرنے کی جو ہے وہ ہمت و صبر عطا فرمائے، کیونکہ جس نے کربلا کا غم، کربلا کو برداشت کیا، کربلا دیکھی ہو، تو دنیا کے غم اس کے سامنے کچھ نہیں۔ اور جب ہمیں ہمارے گھر کا کوئی غم ملتا ہے تو ہم محمد و آل محمد کے گھر کا غم یاد کرتے ہیں، کیونکہ وہی ہمارے زخموں کا مرہم ہے، وہی ہمارے ٹوٹے ہوئے دل کو جوڑنے والے ہیں۔ تو میں ایک دفعہ پھر اس خانوادے سے اظہار تعزیت کرتا ہوں اور دعا کرتا ہوں کہ اللہ تعالیٰ محمد و آل محمد کے غم کے صدقے میں جو ہے اس خانوادے کو، تمام ملت تشیع کو جو ہے وہ صبر جمیل عطا فرمائے اور اس غم پہ صبر کرنے کی توفیق عطا فرمائے۔ میں نہایت